ایران ءَ اسرائیل ءِ سرا مزنیں میزائل ارش کتہ ءُ 100 ءِ نزیک میزائل داگ داتگاں۔ تل ابیب ءُ مقبوضہ بیت المقدس ءَ تراک ءِ توار گوشدارگ بوتہ۔ اسرائیل ءِ دفاعی نظام ءَ بازیں ارش فضا ءَ بے سوب جوڑ کتگاں۔ تل ابیب ءَ بازیں راکٹ دور دیگ بوتہ۔ ایران ءِ صدر مسعود پیزشکیان ءَ اسرائیل ءِ سرا شدید تنقید کنان ءَ گوشتہ کہ اسرائیل ہچ سیمسر ءَ نہ منیت، آ امریکہ ءَ چہ اجازت زوران ءَ ہمودا لوٹیت دراندازی کنت۔ ایرانی صدر ءَ زانگ کتہ کہ ایران جنگ ءَ توسعت دئیگ ءِ خواہاں نہ انت، بلے ہچ وڑیں جارحیت اوپار نہ کنت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ ہم منصب ہاکان فیدان ءَ چہ ٹیلی فون ءِ سرا گپ جتہ۔ اے نیام ءَ اسرائیل ءِ ایران ءِ سرا ارشانی سبب ءَ ودی بوتگیں جاور ءُ حال ءِ سرا تشویش درشان کتہ۔ احوالکار ءِ ردا دوئیں وزرائے خارجہ آں مشرقی وسطی ءِ امن ءِ ہاترا ہمگرنچی کوشست ءِ سرا زور داتہ۔ بلوچستان حکومت مالی سال 2025 ءُ 2026 ءِ بجٹ 17 جون ءَ پیش کنت۔ آئی ءِ مجموعی حجم 1000 ارب کلدار ءَ چہ گیش بوہگ ءِ گمان انت۔ بجٹ سرپلس بیت انت۔ وفاقی بنجاہی محصول ءَ چہ بلوچستان ءَ 743 ارب کلدار رسگ ءِ گمان انت، ہما کہ رہوکیں سال ءِ مقابلہ ءَ 70 ارب کلدار گیش انت۔ مچھ ءُ آبگم ءِ نیام ءَ ریلوے ٹریک ءِ نزیک تراک بوتہ۔ ریلوے حکام ءِ گوشگ انت کہ مچھ ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا تراک ءَ چہ یک ریلوے اہلکارے ٹپیگ بوتہ، جبکہ تراک ءِ سبب ءَ ٹریک ءَ ہچ تاوان نہ بوتہ۔ کوئٹہ ءِ کیتران ہاؤس ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ سردار عبدالرحمن کیتران ءَ چہ گند ءُ نند کتہ۔ مسلم لیگ نون ءِ آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ درگت ءَ شور ءُ سلاہی دیوانے برجم دارگ بوتہ۔ دیوان ءَ آیوکیں بجٹ ءَ وانگ ءُ زانگ، جان سلامتی، بنیادی ڈھانچہ، پسماندہ دمگانی واستہ ہاسیں انفراسٹرکچر ءِ مشاورت کنگ بوتہ۔ روزگار ءِ موہ ءِ گیش کنگ ءِ سرا ورناہانی واستہ ترقیاتی منصوبہ شامل کنگ ءِ سرا ہم زور دیگ بوتہ۔ گورنر بلوچستان ءَ عوام دوست بجٹ ءِ جوڑ کنگ ترجیح قرار داتہ۔ کوئٹہ شہر ءَ گوستگیں دو روچ ءَ چہ پیٹرول ءِ قلت برجاہ انت۔ بازیں پمپس بند انت، جبکہ بازیں پمپس ءِ سرا گاڑیانی طویل قطار لگتہ۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ایرانی پیٹرول اور منی پیٹرول پمپس ءِ سرا بندش ءَ پد پاکستانی پیٹرول ہم نایاب بوتہ۔ اے نیام ءَ پیٹرول ءِ نیاد 4 کلدار 80 پیسہ ءِ گیشی کنگ بوتہ۔ شہریاں رد عمل درشان کنان ءَ گوشتہ کہ اے عوام ءَ گوں ناانصافی انت۔ کمشنر کوئٹہ ڈویژن ءَ وتی بیان ءَ گوشتہ کہ منی پمپس انسانی جان سلامتی ءُ ماحول ءِ واستہ خطرناک انت۔ آئی ءِ قیام ءُ کاربرد ءِ سرا کوئٹہ شہر ءَ بندش جنگ بوتہ ءُ زوت ءَ بحران ءِ ہلاسی ءِ امیت انت۔ کمشنر کوئٹہ ڈویژن ءَ گوشتہ کہ پیٹرول ءِ قلت ءِ درگت ءَ واشنگ کنوک اسمگلنگ ءَ ہواریں مردماں۔ بلوچستان ءِ ممتاز سیاسی اور قبائلی شخصیت نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ چہ نیشنل پارٹی ءِ ڈل ءَ گوں گند ءُ نند بوتہ۔ ہاسیں وڑا بلوچستان اسمبلی ءِ نیمگ ءَ چہ پاس کتگیں مائنز اینڈ منرلز بلز ءِ درگت ءَ گوشگ بوتہ کہ مئے اکابرین ءَ بلوچستان ءِ واستہ تحفظ کتہ، ہما کہ نوں جعلی اسمبلی ءِ وسیلہ ءَ وفاق ءَ دیگ بوتہ، ہما کہ بلوچستان ءِ مجموعی عوام ءِ واستہ ناقابل قبول انت۔ بلوچستان ءِ ایران ءَ چہ تافتان بارڈر ءِ سرا جاور ءُ حال معمول ءِ ردا انت۔ ضلع انتظامیہ ءِ گوشگ کہ تافتان بارڈر ءِ سرا پاک ایران دو نیمگی سرحدی تجارت ءِ سرحدی بیاپاری معمول ءِ ردا چلگ ءَ انت۔ ایران ءَ چہ تافتان بارڈر ءِ سرا پاکستان ءِ نیمگ ءَ چہ مردمانی آمد ءُ رفت برجاہ انت۔